agree with you. I agree with you. باهات موافقم. I agree with you. I agree with you. با هم همراه باشید. 3 تا عبارت بهتون یاد بدم تا به جای I agree with you استفاده بکنید. اولیش I see your point. I see your point. یعنی باهات موافقم. I see your point. I see your point. I see your point. دومی I guess so. I guess so. باهات موافقم. I guess so. I guess so. I guess so. سومین عبارت We are the same page. باهات موافقم. We are the same page. We are on the same page, okay? Good. Hey guys. We are on the same page, okay? Good. Hey guys. خب اینم از پست مربوط به agree. این به بعد هر وقت خواستید که موافقتتون رو به انگلیسی بیان بکنید میتونید به جای I agree with you از این 3 عبارتی که بهتون گفتم استفاده کنید. و اینکه لطفا یادتون نره از پستامون حتما حمایت بکنید، برامون کامنت بنویسید، لایک بکنید و اینکه پستامون رو با دوستاتون به اشتراک بذارید. Have a good time and bye.